نجیب الرحمن آن خواست کروٹ کہ او برے تینا شاعری ءِ بنفے۔ نما چاپ آتیٹ نجیب الرحمن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اسہ شعر اس لکھانٹ نذیر زین نا یاد اٹی اور اسٹ اس تینا موضوع علم انا حوالہ اٹ۔ تو اولیکو شعر نذیر جان نا یاد اٹی، ہرا منہ دے مالو ننے رخصت کرے دا دنیا غان۔ لکھانٹ، اے نذیر ایلم امہ نی ننے گیرام کریس، اے نذیر ایلم امہ نی ننے گیرام کریس، مچ ڈیہہ و ڈغار بھٹ و شہر ءِ ویران کریس۔ نا ہنیننگا توار تمپک خفتا ننا داسہ، نا ہنیننگا توار تمپک خفتا ننا داسہ، بال کریس چکان با امہ نی ننے غیران کریس۔ نا است پدینا ہیتاک کسر شون تسو جوان آتے، نا است پدینا ہیتاک کسر شون تسو جوان آتے، کہ مفبو بے عقل بے رخی نا دوا دادے، اف ہمو گچین آ ہیت آتے ہم تینتون دریس۔ لمہ باوہ نا جتائی زغم لگا، لمہ باوہ نا جتائی زغم لگا، پاریس کاوہ ای بریوہ پگہ، ہے تینا ہمو واپس بننگے ہم مستان دریس۔ لکھے نجیب نا باروٹ تو قلمے خڑینکاک شوک تیرہ۔ لکھے نجیب نا باروٹ تو قلمے خڑینکاک شوک تیرہ، بلکہ ای آہہ نکہ پورا خضدار ہوغرہ۔ ہے کنا ایلم امہ نی ننے ارمان کریس، اے نذیر ایلم امہ نی ننے گیرام کریس، مچ ڈیہہ ڈغار بھٹ شہر ویران کریس۔